السلام عليكم. عليكم السلام، اهلا مني. يلا يلا جسوم من الاول. ها، عي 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 عي. لا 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 بي. طب شو هو السحب الاخير من بي؟ شوي شوي بتحفظها جسوم مثل ما انا حفظتها، صح؟ طب شي احنا شكلنا رحنا حق العنقرينز حطوا لنا قاعد نشبوا، نبي نقول لهم وين البربير؟ شو يسمون البربير؟ برابر. برابر. ايه برابر. شكلات نفس حشينا، مو وايد فرق يعني. ما شاء الله عليكم، ما شاء الله عليكم. بلابل بلابل. وهذه شاي ابو داوود على حسابي انا حق شباب المستقبل. مشكور ما قصرت. ابو داوود، بقول لك انت تعرف عن جرينزي؟ يا جرينزي ما مش اسهل منه. عيل ذي الكلمة ايش معناتها؟ قول لي. دواج. طفشي يمكن يقصد دوشق. دوشق غير اكيد، احد الدوشق هاي فوق كلش. دو دوج. دوج دوج. ايه دوج يعني موتر سهلة. لا عارف ابو داوود. اي عارف، اسكت جسوم. ابو داوود اكل مكتوب يمها ينبح. دوج ينبح. ايه سلم بوتيله الله يرحمه قال في زمان بيجيكم في مواتر جديدة توها طالعه تنبح. عو عو عو. طب شو انا كلهم عرفوهم، بس هذه مو عارف شن قايل. الو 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 هالو هالو هالو. شن قايل؟ يعني الو. يا الو الو على ولا لا؟ اللي يحطونه فوق المجوس ربيان؟ ايه يا جسوم ايه. لا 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 الو هذه اذا في لندن يقولون اذا مثلا قعدت يعني كذي كلش قعدت لهم في القهوة الو الو يعني شاي وماي. يعني ابو داوود شو هالشكل يعني قصدك يعني شكلك ما تقول يعني مثلا هالو شاي ابو داوود يبا هالشكل؟ لا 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 جسوم هاي طويلة وايد. تقول له الو ابو داوود بس. عيل هالو زنزبيل يبا هالشكل. ها هلو يبا. جسوم طيب ابو داوود شكله بروحه ما يعرف عدل. يقول شو فيه ما يعرف. اي ما يعرف. عيل موتر. اي اي مو كذي طفاش، مو كذي. ها يقول لك هم يبون موترين، موتر حق النسوان يسوي او او او، ويبون موتر حق الريايل او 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 او. جسوم وين البيزات؟ قوم. يلا قوم تاخرنا عن جماعة نسيت. اي والله اي والله شليك شليك. يلا خل شوي لك ما نبي. إيه.